سلام لومون كم تلمود أوز محبراو ميديا أزرب تزون زعباتات بحساب كنرينا فلما جنا نزا فيديو لايك كومودما حدش ندحد أهلهم نزا channel زيا سبسكرايب مقاركم الرجاجتو إسران حدا نتبر 4 مليون حزب إثيوبيا تتصباي رديت كم أون أنت تجميرا سومنا بزي مدام عرب تقراي لا وهوسي سومنا يمل كم أون أبا معروف ونفرتي كارتوم كي جوات تغيرو نعب زنبورو كملاس كم زي تغبرن مفلات تخايدو لهم كم أون أبي كبابي مقالن عافارن منقس إثيوبيا زي فلتن درونات واقعات نفرتي ترأين كبل حاليو أير إثيوبيا قلت اللهم بمنتهي قرنا أنا محارفة لكم كي تجنقوا كرشنا وعلنا وصينانا هيدو كم أون شومونت إز ناي مكلاكا سراويت آب تقراي دنبر عاريدو يقلنا كبلا ناي ودب حوحة بال فتلة ورق قبرك جابير قليسان زيومن كالوتن أزاربت صون زعباتات بحساب كنرينا فلما جنا نزا فيديو لايك كومودما حساباتكم أبوتا مهابريتون هتحرقون حدش نرحل أهاليكم دما نزا channel زيا سبسكرايب مقاركم الرقاقتو الشمو خبرات خطاسلتي ناوناي فلما زعباي كحلفن كلخو اتو كله بچبوط زي فلطو هلو كونتات إثيوبيا اول سعيد بزو ملكو غليصو ويركب اسكا تخطاتيلنين ملس استوعلوا إسران حدا نتبر 4 مليون حزب إثيوبيا تتصباي رديتي 4.5 مليون حزب وشت إثيوبيا تفناقيلو زلوي 12 مليون هصانات تتصبيت رديتهم 8.32 مليون هصانات كم مأد تمرت ريحكم زركوب يوم 9178 أبيات تمرتي أني نركبها متندخلت حزب إثيوبيا 68.7 مئتاوي تبتحلو بالشونان صعبيناتون سورز سدده أب كل صفحتات منقس تزلوي الفينانساويان تكالات أبيات صحفتات منقستي ستاويان تكالات تمهرتي حقاو قدات حكمناو قدات قداي مريت أتاوش تهاجر من محدراو أبيات صحفتات مزنتهم تتغيمهم ربحتات كخعبتو بزوع لحلفتي زتت تغي فلا عبيت كوربوريشناتن بروجكتاتن عددا بالشونا السرارحة منقست خوينا سنحة تكالاتين منقست إثيوبيا نزن مفواس حانت كوميتي مقام الذكر كوانت غنى زاقيت أم مفواس السقامات تكسمع بالغ تصاوت هاي كالتن كوز بمغطال دما بزعباتهم كحلف جيقاهم زي مهرونا إثيوبيا جنرالات اتقلص فيديو الله اسكا تخطاتيلنين ملس إثيوبيا ملالباش كابتن مكرها كتمهر بزوح تثبيت نيرنا بزوح بلعة تفطروا كم قربتنا متن تثبيت نيرنا إذن أيتخالن جنرال ألمشت دقيفة أبز حجوان نتي أب جنبار بوريه بعينوز رأيه هلكت سراوت إثيوبيا رسيعو حجي كيح بحري نملاسن إرتران مورارن كابز شبا شبوزلو حدي كلت تقصني حانت سانتيميوم أسماتهم تزيكوينو أبودا إرتران بحرن مغتصلتا سرعات بلتسقلنا يوم حلمهم مونان أفدق بحر تراه يكونان كسابنات أنه لاويتن هاجر إرترا فريسكا ناب إثيوبيا نمتصنبار زمتات أروزلو يوم كوز بمغطال دما بريزيدنت إسياس أفورقي نتوم بحر نابلو زهنددو زلو سبسلطان بلصقنا زم حلالفو ملእኽቲ ኣሎ እስከ سمعناين ملس تحابيرنا تأكبنا مسنا نصار إثيوبيا نسرحنا دولكا ግን يكا روسو بلا ومد حسب لمز حجي بتدغاغامي بنحنا زينا خون بيستفل عليه خالي نكايدون غسغاسات كنمكتو دلنا قصالي مزندبا قصالي متمزاز ديستورشنن مس انفورميشنن مندي بحالي خوين زخاي دلو اجي مخطي افعلون كنز بحال نجر يلان حصوتي حقي كون تحقق في ميزان الكا تجلس كتقل سلدلكا يحجي زعبا أخيبات يرون أخيبات أركير كاب صبيب عودة إثيغا إذا أنصار إثيوبيا دقناعين نقول من ملسكا تقاوع مسكالوت أرسطات دميركا دمانيركا انتاي تفتت على موداتا مترطار ليمت إممان كيتكا خانا من نقاطنا متقاسم تخيد مقدس لدوغنا
እዚኣ ከም ኣብነት ወሲድና ንኻልኦት ጉዳያቱን ኣዛሚድና ክንሪአና ናይ ሚሌኒየም ዳም ዝበሃል ናይ ናይል ቤዚን ዝበሃል ተፈላለዩ ብዙ ከባቢ ዘለዉ ዝለዓሉ ነንበይኖም ሕቶታት ናይ መን እዮም ድሒድሎምኻ ናይቶም ዘቤታውያን ተዋሳእቲ ሎካል አክተርስ ናቶም ጉዳይ ኣይኮነን ካብዚ ብምቕጻል ድማ ብልጽግና ነተን ኣብ ዶባት ኤርትራ ቀሚጥወን ዝነበረ ኣጽዋር ኩናት ናብ ወሰን ትግራይ ኣሕሊፍዎን ኣሎ እናተባህለ ዝርከብ እስከ ተኸታቲልና እንመለስ ብልጽግና ኣብ ደቡብ ኤርትራ ዝነበረ ኣጽዋር ናብ ወሰን ትግራይ ምምላስ ምጅማሩ ተፈሊጡ ምስ ኤርትራ ኩናት ንምኽፋት ድሩዓትን ሰራዊትን ብወገን ዓፋር ናብ ደቡብ ኤርትራ ጸጊዑ ዝነበረ ስርዓት ብልጽግና ሕዚ ካብቲ ቦታ እናውፅአ ናብ ወሰን ትግራይ የጸግዖ ከም ዘሎ ዝወፁ ሓበሬታታት የመልክቱ ስርዓት ብልጽግና ብግንባር ቡርየ ዝነበረ ድሩዓት መካናይዝድ ኣጽዋር ኣልዒሉ ሎሚ 23 ሓምለ 2018 ዓ.ም ብሎግ ኣቢሉ ናብ ሚልዮን ጭፍራን ብሓፍሻ ናብ ወሰን ትግራይ እንተጸግዕ ዘርእዩ ምስልታት ወፅዮም ኣሎም በር ባሕሪ ብምባል ክፍክር ዝሓገየን ብፍላይ ብግንባር ቡርየ ከበድቲ ኣጽዋርን ሰራዊት ነጸጊዑ ዝነበረቲ ስርዓት ሕዚ ምስ ኤርትራ ጀሚርዎ ዝነበረ ሰሓቦ ጉተቶ ብምዝሓል ገጹ ናብ ትግራይ ዝገበረ ይመስል ኣብዚ ሰሙን ብሸነ ክልል ኣምሓራ ቆቦን ወልድያን ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቃስ ክገብር ዝቐነየ ስርዓት ብልጽግና ሎሚ ድማ ኣብ ደቡብ ኤርትራ ዝነበረ ኣጽዋር ብምልዓል ናብ ሚልዮን ጭፍራን ተጓዓዝ ተረኣዩሎም ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ኣብ ወሰን ትግራይ ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቃስ ክገብር ጸንሐ ኮይኑ ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ድማ እቲ ምንቅስቃስ ዝያዳ ምሕያሉ ነበርቲ እቲ ከባቢ ይሕብሩ ኣብ ከባቢታት ቆቦን ዋጃን ሰቆጣን ጸለምትን ምዕራብ ትግራይ ብሓፍሻ ከምኡ ድማ ኣብ ኣብዓላ ምቅራብ ኣጽዋርን ሰራዊትን ዝገብር ዘሎ ብልጽግና ዕጡቃት ተጋሩ ኣብ ቅድሚት ኣሰሊፍዎም ከም ዝርከብ ይግለጸሎም ነዚ ምንቅስቃስ ተዓዘበ ህወሓት ብወገኑ ህልውና ህዝቢ ትግራይ ዝረጋገጽ ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና እዩ ብምባል ህዝባዊ ምልዓላት እናገብረ ኮይኑ ዳግም ደማዊ ኩናት ከይለዓል ዓብዪ ስግኣት ተፈጢሩ ይርከብ ካብዚ ብምቕጻል ድማ እስካብ 8 ዝኣክል ክፍለ ሰራዊት ብልጽግና ኣብ ዶባት ትግራይ ዓሪዱ ይርከብ እናተባህለ እዩ ዝርከብ እስከ ተኸታቲልና እንመለስ ሾሞንተ እዝ ናይ መከላከያ ሰራዊት ኣብ ትግራይ ድንበር ዓሪዱ ይግነ ክብላ ናይ ውድብ ሕወሓት ኣባል ፈትለ ወርቂ ገብረ እግዚአብሔር ገሊፀን ናይ ፌደራል መንግስቲ ልዕሊ ሾሞንተ ናይ ሰራዊት ዕዝታት ካብ 4 ብላዕሊ መካናይድ ክፍለ ሰራዊትን ተወሳኺ ዓቕምታት ናብ ድንበራት ትግራይ ኣፀጊዑ ከም ዘሎ ብምጥቃስ ንሕና ግን እስካብ ዘጥፈና ኣይንፅበይን ኣይንፍቅድን ክብላ ተሰሚዐን ኣስዒብና ድማ ንትግራዋይ ጀነራል ጻድቃን ዝተመሓላለፈ መልእኽቲ ተኸታቲልና እንመለስ ካርታን ኳርታን ባህላዊ ጀነራል ጻድቃን ክትፍክር ግዜ ዓሪቡካ ሰብኣይ እንተ ኮይንካ እስከ ምጻን ትግራይ እዚ ባህላዊ ጀነራል ካብ ናይ ዘመነ ቀዳማይ ኩናት ብማዕበል ሰራዊት ምህላእ ካልእ ዝመልኮ ታክቲካል ኣመራርሓ ኩናት የብሉን ሕጂኸ ክንደይ ኦሮሞ ወላይታ ጋምቤላ ኢኻ ኣብ ሓዊ ክትጥቕ ትደሊ ዘለኻ ህዝቢ ትግራይ መን ምዃኑ ጸላኢኹም ኣለልዩ ኤርምያስ ኣማራ ዓርክኻ ደለይቲ ሰላም ኢና ኩናት ኣይንደልን ኢና ዝብል ነይሩ ከመይ ደኣሉ ንህዝቢ ትግራይ ክወቅዕ ዝብል ዘሎ ከምዚ ርእስ ብርጭቅ ብዛዕባ ዓቕሙ ዘይፈልጥ ኣብ ዘየለ ፋንታዝያ ዝነብር ባህላዊ ጀነራል ኣብዛ ኢትዮጵያ የለን እዚ ርእሱ ዱባ ዝመልኮ ሞያ እንድሕር ኣሎ ኮይኑ ስርቅን ተንኮልን ሕስድናን ጥራሕ እዩ እሱ ስለ ዝኾነ ኣብ ኢትዮጵያ ካብ ራያ ቢራ ጀሚርካ ኣብ ብዙሕ ናይ ንግዲ ትካላትን ባንክታትን ሓዊስካ ብኣማይት ኣሽሓት ዝቁፀር ብርኪ ኣለዎ ናይ መጨረሽታ ጭካንኡ ስድሩኡን ናብሩኡን ኣብ ኣሜሪካ ኣቐሚጡ ንወዲ ድኻ መንእሰይ ትግራይ ኣብ ዘይስሕኑ ሓዊ ክጠብሶ ቅንጣብትኹን ድንጋፀ የብሉን እስከ ሕጂ ድማ ሓንቲ ደስ ትብል ቪድዮ አንጊደኩም ክምለስ بريتو لقاس قلبتو قانز حسبي قانز وازز لقاق مريتو لقاس قلبتو قانز حسبي قانز وازز كبر جنرال أب محبره مرخبي جيش وخلو يتملسن قال ملز بالزلو كونتات فقرات علو حنت قال كن كتزارب سمعنا كان فلتنينا متكاتات اللي محبره مرخب محبره مرخبيتات ما قبر كان حلت صراحه له خوينا لازم حنت قال سامل صح تزاربو تم جزيه زرخو بيوم تم جزيه زرخو صراحه لهم هذا كان لنا كبر جنرال ካብዚ ብምቕጻል ድማ ስነ-ጥበባዊ ጣኒቆ ናብ ኡጋንዳ ከም ዝኣተወ ትሕብር ቪድዮ ምዝርጋሓ ስዒቡ ብዙሓት ሰባት ጣኒቆ እንታይ ኮይኑ እናበሉ ስንባዲኦም እናገለጹ እዮም ዝርከቡ እስከ ነዛ ቪድዮ ተኸታቲልና እንመለስ ገን ገብረስላሴ ጣኒቆ ብሰላም ንዩጋንዳ ካምፓላ ኣቲሎ ከምቲ ልሙድ ቢቨርሊ ሂልስ ንዓኹም ንምሕጓስ ንጽባሕ ቀዳም ዕለት ሓደ ኣብ ንገብሮ ናይ ደስታ ምሸት ናይ ሓጎስ ምሸት ኩላትኩም ዕዱማት ኢኹም كم يحاول قاعد حن مساحة. كلام جناها. كم يجي متجابر في طبق. بقعد زين. قالوا والله من النقطة. دهان مطلع نحو سمينا. كم يمسحها ما قد كم ينيرو. كم يتدالي هم مسحها. طبق سدالي له طبق.
ተቐማጦ ካምፓላ ብድሓን ምፁ ካብዚ መቐጻል ድማ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ሰማያት ትግራይ ናይ መን ምዃነን ዘይፍለጣ ድሮናት ተራእየን ኣለዋ ናበለ ይርከብ። እስከ ተኸታቲልና ንመለስ። ኣብ ከባቢ መቐለን ዓፋርን መንግስቲ ኢትዮጵያ ዘይፈልጠን ድሮናት ዋጋኣት ነፈርቲ ተራእየን ክብል ሓይሊ ኣየር ኢትዮጵያ ገሊጹ ኣሎ። ናይ ሰራዊትና ዘይኮና ድሮናት ኣብ ሰማይ መቐለ ይንቀሳቐሳ ኣለዋ ክብል ጀነራል ይልማ መርዳሳ ዝገለጸ ኮይኑ ዋነተን ናይ ሰራዊት ኢትዮጵያ ዘይኮና ዘይተለያ ድሮናት ኣብ ሰማይ መቐለን ከባቢያን ክዛወራን ወታደራዊ ትዕዝብቲ ከገብራ ከም ዝተረኣያ ኣፍሊጦም። እዚ መግለፂ እዚ ኣብ ትግራይን ዘዋቀርን ኣፍሪካን ዘሎ ናይ ድሮን ቴክኖሎጂ ናይ ደገ ሓይልታት ምእታውን ኣብ ዝለዓለ ብርኪ ከም ዘሎ ዘመላኽት እዮም። እተን ድሮናት ናይ መንን ንምንታይ ስልታዊ ዕላማ ይንቀሳቐሳ ከም ዘለዋ ብወገን ሓይሊ ኣየር ፌደራል መንግስቲ ልዑል ክትትል እናተገበረለን ምዃኑ ድማ ተሓቢሩ እዮም። ካብ ኣዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ጀነራል ይልማ መርዳሳ ዝወፀ ወታደራዊ መግለፂ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ልዕሊ ከተማ መቐለን ከባቢያን ዋነተን ናይ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝኾና ወታደራውያን ድሮናት ኣብ ሰማይ ክዛወራ ስልታዊ ምንቅስቓስ ክገብራ ተዓዚብና ኣለና በማለት ኣፍሊጡ ኣሎ። ጀነራል ይልማ መርዳሳ ብዛዕባ እዚ ኣብ ሰማይ መቐለን ዓፋርን ዝረኣየ ናይ ድሮናት ምንቅስቓስ ኣብ ዝሃቦ መግለፂ ናይ ሰራዊትና ዘይኮና ድሮናት ኣብ ሰማያት መቐለ ይንቀሳቐሳ ኣለዋ ኢሉ ኣሎ። እዚ ካብ ላዕለዋይ ኣዛዚ ሓይሊ ኣየር ዝወፀ መግለፂ ወገን ወታደራዊ ተንተንቲ ከም ዝሕብርዎ ኣብ ዘዋቀርን ኣፍሪካ ቀይሕ ባሕርን ዘለዎ ዓበይትን ሃገራውን ዘዋን ሓይልታት ከም ሕብራት ዓረብ ኤምሬት፣ ግብፅን ሱዳንን ካልኦትን ኣብቲ ቀጠና ዘለዎም ናይ ስለላን ወታደራዊ ፅልዋን ንምስባሕ ዝገብርዎ ዘለዉ ምንቅስቓስ ኣካል ክኸውን ከም ዝኽእል ይግመት። ኣብ መንጎ ፌደራል መንግስትን መራሕቲ ትግራይን ዘሎ ዘይምእማንን ወታደራዊ ምድዋብን ኣብ ዘለዎ እዋን ናይ ደገ ድሮናት ኣብ ሰማይ መቐለ ምዝዋረን ኣብቲ ቀጠና ሓድሽ ናይ ወታደራዊ ትዕዝብቲ ወይ ናይ ሓይሊ ሚዛን ንምፍጣር ዝግበር ዘሎ ስርሒት ምዃኑ የርድእ። ካብዚ ብመቐጻል ድማ ጋዜጠኛ ሃይለ ኩናት እንተተወሊዑ ኣብ ሰሙን ዘይኣክል ሰራዊት ብልጽግና ካብ ምዕራብ ትግራይ ወፂኡ ክኸድ እዩ ይብለና ኣሎ። እስከ ተኸታቲልና ንመለስ። ሓንቲ ሰሙን እዩ ዘሎ ጃህራ ኣይኮነን፣ እዚ ንጃህራ ኣይኮነን ይነግሮም እየ ዘለኹ ክሰምዑ እሞ ክእንደው انت تجميرا سومنا بزي ملأ معراب تقراي لا واخوسي سومنا يملل انت تجميرا سومنا بزي ملأ كا عفارن كا محران قحط إلى خوسي قال لي لا يكون صير كابرات سلازة حزكا نا أبي أحمد كم مانغون كم أفكارون دافريلو زحدر تغلي يكون الناي بومبان ناي كالينزل تنقول زحزن قنبل لاخ دربيانيو كند انزغنا قابلو لي يخفساي ኢትዮጵያ ንኽበታት እንተዘይኮይኑ ክሰርሖ ዝኽእል ኣይኮነን እንተጀሚርዎ ዋፅኡ ጉዱንዑ እዩ። ብምቕጻል ድማ ጋዜጠኛ ሃይለ ኣስዕብ ኣቢሉ እቲ ኩናት ተተወሊዑ በዚ መልክዑ እዩ ክካየድ ዝብሉ ግምታት ኣሚጡ ይርከብ። እስከ ሰሚዕና ንመለስ። ዓፋር ናይ ትግራይን ቦርደር እዩ። እዚኣ ብሙልኣ ካብ ጫፍ ናብ ጫፍ ሰራዊት ኢትዮጵያ ኣለዋ፣ ሰራዊት ኢትዮጵያ ኣለዋ። ብኻሊኡ እውን እዚኣ እንዲ ሓቀይታ ብቐዳማይ ዘረኣኹም بعفر تبلع علني كابل علن تحتي حزرهم موتري وزنوركم كم زلوا كابل علن تحتي تانكي يلا أير يلا درون يلا لا صار تانكي صار أير صار درون كعب وزي صب يلا بنها ناقص نزي منهم قبر يخولن زلوا كقبر وزخولون قريب لهم تانكي ما صار له صار تانك اللون تانك اللون تانكنا تانك قدامي صار تانكونني أيري ما صار له صار أير اللون أيرون اللون أبي بعلي فلت سنحنا خنرين دروني مسألة وصار درون اللون سراويت قدفوه ترقم زلون قريبنا بتحت بعد محراون كمو تحت النيون رأيوه برأي الله ببرقل الله بس أقب جي خباب النهي بسألمت بتحتها الله معراب تقرأين كا معراب سلمتن دون معرابن يوم كم زجيرهم يوم أقميت أمريهم تحت قراية تابل على النها أمحارات قيح لتو قراية قبل علي تانس أزل لأيا ثمون جوز النها كلر مريت قراي أو تحت أمحارا مديوم مزلو مريت قراي نحنا قلت تحتي لنا خافت قيحون على وهم اللاش لما لهم اللاش مريتنا إنا نبل ካብዚ ብምቕጻል ድማ ስርዓት ብልጽግና ምስ መንግስቲ ሱዳን ዲፕሎማሲያዊ ዝርርብ ንምግባር ልኡኹ ቅድሚ ሰዓታት ኣቢሉ ናብ ካርቱም ሱዳን ሰዲዱ ነይሩ። ኮይኑ ግና ከምቲ ዝሓሰቦ ክዕወተሉ ኣይከኣለን እናተባህሉ ዝርከብ። እስከ ሰሚዕና ንመለስ።
ሰበር ዜና ኩራትን ፈትዋትን ተኸታተልትና ምስ መገሻ ዋና ጸሓፊ ኢጋድ ዝኾነ ወርቅነህ ገበዮ ተታሒዙ ሕዚ ቅድሚ ሂደት ደቃይቕ ሓድሽ ሓበሬታ በጽሕና ኣሎ በዚ መሰረት እውን ወርቅነህ ገበዮ ካብ ናይ ካርቱም መዕርፎ ነፈርቲ ከይወፀ ንዓዱ ክምለስ ከም ዝተገበረ ተገሊጹ ኣሎ ወርቅነህ ገበዮ ብወገን ስርዓት ብልጽግና ዝተለኣኸ ዋና ዲፕሎማተኛ ኮይኑ ኣብ ካርቱም ዋላ እኳ እንተበጽሐ ካብ መዕርፎ ነፈርቲ ካርቱም ከይወፀ ተገይሩ ናብ ዝነበሮ ክምለስ ከም ዝተገበረ ንምፍላጥ ተኻይዱሎም መገሻ ወርቅነህ ገበዮ ዝደለኹሞ መሬት ውሰድሞ አንጻርና ናብ ዝኾነ ኩናት ከይተኣቱ ብኣንፈት ሱዳን ዝንቀሳቐሱ ሓይልታት ትግራይን ኤርትራን ኮነ ግብፅታትን ተሓልዮም ጸራሪኩም ኣውፁልና ዝብል ሕቶ ዘቕረበ ዋላ እኳ እንተኾነ ይኹን እምበር መንግስቲ ሱዳን ጸማም እዝነይ ብምኻብ ብዝመፀኻዮ ተመለስ ዝብል ትርር ዝበለ ምላሽ ከም ዝሃብዎ ተገሊጹሎም ካብዚ ብምቕጻል ድማ ውፉይ ንሰልጠነ ኣይነኣምነካን ኢና ናበሎ ይርከብ እስከ ሰሚዕና ንመለስ ጌታ ነው ምን ያዝገርመካ معاخاين نرخبكنا سلطنة سبع مننا أنا رخبكنا معه نوزعات سبعتين نرخبوا منها قل بمنفس spiritually تي narration تعجبوا له بجت زفوسو ودابز تقبلوا له يأمره زفوسو نتورك زبط أتصل ميديا اسكا حج دما حدا كابل على تمرارحة ويانا زخونه سبا سلطان زبلو نقر علوه اسكا سمعنا نملس أولاد سراوي تقداي تخنا تجمير له بمنقستنان بودبنان بسراويتنان أولاد عرم إسران كلتنا وزر لهم اللي هم أو أير رحرم وعال كل خاق زي خي حلفة كتت سراويت كحلف يدلي نقوله أول سراويت تقراين بتلي كعا أولاد عرم إسران كلتن كتت والله كلهم كوز بمقصال دما أب تقراي كرشي حتى مالو ناتبها لي زركب اسكا سمعنين ملس كرشيس حتى معنا يبال بترانسفر سلازو خانة قرشي سلازي أب تقراي ترانسفر بحر تي نيتورك تعاطيس ترانسفر مكبر أي كالنيو كم يخن قبرينا لكم كويتي إنه نايب على قرش حتى من هنا أنتم سبات زم سبات عبيدم عبيدنا هنا يقولنا أنت عايز قوة زلوا بزرو أنت عايز عبده عندي يصلي عليه زي سبز أنت يقولهم سرحة زل سرحة تات ما نمزب نخفرت أمنتي اسكا حج دما تمالي أو هاجر سبين زقات أما علم زي سنبدأ تقوان فالو تغطاتي لنين ملس أبزن وشت 24 ساعات كسع سوسا شحزا أخلو سبات سجيروم كم زلو يتحبير زلو إزخا أنا هاجرات إيروبا رأس حمام كوين ونالو سوسا شحنا تاناي إسبانيا جزءات سيوتا سجيروم اللو إسبانيا سراويتا وافيرالا كابزياتهم تم 25 شح زخونو بولنتهم نام موروكو خملوس المخانون تفليت له اتاعتهم ما زلوا ختما بملئتا 86 شح نبرتيهم زلوا ازم اتيهم زلوا زعلي 700 تاويت نايتا ختما خوينهم اللو خند قصرتا ختما زخونو سباتيهم اتيهم زلوا نابزا سيوتا تبهال جزءات اسبانيا خسوغرو زاغيت 34 دق موروكو هيوتهم سينهم اللو 34 سبات نابزا سيوتا خاتو مويتهم اللو يحزن نلو معنتي أزاربت سخون زعباتات زيوم يمسلون نيرهم نزا فيديو تفتيكم ما لايك موال كي ترسعوا